حجون حساونا سي استغير نجار يل كابدي استغير نجار سيبلنا ما دحار زغيرنا يا نجار يبلنا نغير نجار ون يبلنا سراويتنا إذن خجبر قديتي إذن خجبر قديتي هنقورينا خا ولا سير كان نتعجز كوي نبر نتعجز كاي نبر أنا ودي مساهم وعال مساهم مزرب استفعل عليه تركم زهو أكلاتكم زهلو وفلتيو يقولوا أنا قلنا عيب قرعتي لازم قرعتي كم بوليتيكية تاتي تصرف الله كم حزب يتصرف الله مختنا يتصرف الله زخفلنا يواقع يتصرف الله ببقلنا ها كوارد زخل نجار كله يقولنا له وقال يكو سمعنا سقين بلنا الحجي سمعنا سكن ولون يبلنا نايب على الخاطئ من ربحان أقدمك نايب على الخاطئ من ربحان بمقدام لنا حزبي دلية رئيسك لنا حزب دلية قديخة مسألة تسلفك أنصار حزبك تسلفتهم كخالي زرباي إذا استخفل واقع زناشو زخونا يكون حالي أبتقراي كم دلايو كيش أدر عدل كوا هوز قبائي كنا نمتاي ديساني حيو حادة تقراوي كنت عسرت كنت إسرات سب كوينو نهلو إنه واقع سلز خفلي زي حقيو إدنا ساخا خير كاشو قد بلكا تنبرككا نايجز يقداي تزي كوينو أي محركة حجي ملك أو سيم كم نفعل قريص أوشتنا نفاس اتيم بستفعل عليه التحساسباتات كنفعل عليه انديم صعر زلو نزي أكوين خلق على أساس قبا قدم زخونة يكون نجر أبدي زلهم إخواتنا دكنا عرختنا بزح واقع زخفلكم أو حلف وعزو خبري قبأكم سلامنتاي عدميكم ملو نزه حزب زي عدميكم ملو نتقراي واقع تخفلوا سلازلهم نايب حق خبر لني خنياتو بزحات أكلكم تقدلكم اللهم بزحات عدميكم ملو أو قلت أتعز حلفكم ما مرحتنا زنوركم من اللهم حجون هلو النهز تقراي أسكفكم هلو النهز تقراي حسيبكم إذا قداي زي نرأيو نفتحيو نتاعكم تحجزنا نتاعكم تجور زلكم نسخم كذبل يزقرب زلهم حجي أتن حسابات حزب تقراي أمواتر تين أزلوا فلت أتين حاجة بمسارته تخنتات توم هلونا نازي دلي حيدتات كله جورو وذكولنا جورو أبزر بعد حمشت عمت زي حزب تقراي قصب قص كداخم كتأف كله ذخال وي جورو اللويا تما بقى زي هم ذخنا فلتيو نزي نخا أواجا خفيلنا نزي نخا تقاليسنا ذا حلو فقلت سلست أربعة عمتات كبدوا أجاز خفلنا له حجون كن دحروع البرتريا زلوا هنتات تخص زي ولو ناي تخص دمص زي ولو قندم حزب تقراي قص بقص ناب حرقا ناب منقرقر ناب ناي هلونا حتى زؤتو سيراتاتنا تفصمي أب كبد شجر لنا كابزن أرزيها أوشتنا استفلا لشجرات اللو أوشتنا نزم صلاة تزجوروا استفلا لي نجارات متشو دخو إذ خنا نجار أوشتنا الله زوجتنا ذل شجر كأب مسروتو صلاتنا دللا يم هجورو
ምቹ ኩነታት ዝፈጥር እዩ ስለዚህ ውሽጥና ክንዕርለና ውሽጥና ክንቃለሰለና ውሽጥና ዘለ ሽግር ክንፈትሐለና ኣብ ውሽጥና ዘለ ሽግር ኣብ ምፍታሕ ንስኹም ከም ሰራዊት ከም ናይ መኸታ ሓይሊ እንታይ ትገብሩ እንታይ ትሕግዙ ኣለኹም ዝተወሰኑ ውሳነታት ኣለዉ እዚኦም ከመይ ትፍጽምዎም ኣለኹም ንምንታይ ዘንጊዑ ንምንታይ መፍትሒ ዘይትገብሩ ንምንታይ እቲ ሽግር ክፍታሕ ዘይትጽዕሩ ዝብል እዩ እዚ ምስ ተፈናቐልቲ ምስ ላዕላውነትና ምስ ጠቕላላ ኣብ ትሕቲ ፀላእ ዘሎ ህዝብና ብኩሉ ብሰሜን ዘሎ ይኹን ብደቡብ ብምዕራብ ዘሎ ይኹን እዚኦም ሕቶታት እዚኦም ኩሎም እዮም ኣልዒልኩሞም ዘለኹም እዚ ሕቶ እዚ ብመሰረቱ ናይ ህዝቢ ትግራይ ሕቶ እንዲ ህዝቢ ትግራይ ዝቃለሰሉ ህዝቢ ትግራይ ዋጋ ዝኸፍለሉ ሕቶ እዩ ንምንታይ እዚኦም እንተይገበርና ክንነብር ስለ ዘይንኽእል ስለዚ እዚኦም ኣብ ምፍታሕ ናይ ሰራዊት ኣመራርሓ እንታይ ኢኹም ሚናኹም ዝፃወተለኹም ሚናኹም ኣይትፃወትን ዘለኹም ዝገብርዎ ዝግባእውን ኣይትገብሩን ዘለኹም ዝብል እውን ኣለዎ ብመሰረቱ ከዓ ኣብዚ ጉዳይ ዘለኩም ሓሳብ እንታይ እዩ ከመይ ኢኹም ክትሕግዙን ክትሰርሑን ዝግባእ እዩ ዝብል እዩ እቲ ሓሳባት ዝለዓል ዘሎ እዚ ጠቕላላ ናይ ፀጥታ ሽግር ፈጢሩ ኣሎ ጠቕላላ ተወዲብና ኣተሓሳስባና ኣብ ሓደ ጌርና ከይንሰርሕ ከይንቃለስ ከዓ ውሽጥና ዝብርብር ውሽጥና ዝብትን ዝተፈላለዩ ነገራት ይፍፀሙ ኣለዉ እዚ ቀዳዳ እዚ ከዓ ፀላእትና ክምድላዮም ይጥቀሙሉ ኣለዉ በዚ ልክዕ ከዓ ፀጥታና ተረብሹ ህይወትና ብሓደጋ ኣትዩ መዓት ህይወት ይክፈል ኣሎ ንብረት ይዝረፍ ኣሎ ካብ ኩሉ ላዕሊ ከዓ ህዝቢ ተሸቢሩ ኣሎ ስነ ልበኑ ተጎዲኡ ኣሎ ሰላም የብሉን ስለዚ እዚ ንምንታይ እዩ ዘይፍታሕ ማለት ኣብዚ ጉዳይ እዚ ዘለኩም ሓሳብ እንታይ እዩ ዝብሉ እዮም እቶም ሓሳባት ዝቐርቡ ዘሎ ኩሉ ዝኸፈልናዮ ዋጋ ረሲዕኹሞ ክትገብርዎ ዝግባእ ነገር ኣይትገብሩን ዘለኹም ክትሰርሕዎ ዝግባእ ኣይትሰርሑን ዘለኹም ክትሕግዝዎ ዝግባእ ኣይትሕግዝን ዘለኹም ኸይዲ ኸይዲ እዚ ከዓ ከም ህዝቢ ዘጥፈና እዩ ንባዕልኹም ቅድሚያ እውን ዘጥፍእ እዩ እዚ ኣብ ግምት እቲኹም እንታይ ኢኹም ዘለኹም ብጭቡጥ ሕጂ ንስኹም ዝብል እዩ እዚ ጠቕላላ ምስቲ ጠቕላላ ኩነታት ተተሓሒዙ ዝግለጽ ዘሎ እዩ እና ኩላትና ከም ንፈልጦ እቲ ሽግር ከቢድ እዩ ንሕና ኣብ ውዕል ፕሪቶርያ ዝተንጠልጠለ ሰላም እያ ዘለትና ኣብዚ ዝተንጠልጠለ ስርዓት እዩ ዘለና ኣብዚ ዝተንጠልጠለ ርክብ እዩ ዘለና ምስቲ ቅድሚ ዝኸፈልናዮ ከቢድ ዋጋ ተታሒዙ ከዓ ከም ህዝቢ ከቢድ ቁስሊ ኣለና ከም ህዝቢ ከቢድ ናይ ኢኮኖሚ ብርሰት ከቢድ ናይ ህይወት ብርሰት ናይ ጀኖሳይድ ጠቕላላ ከም ህዝቢ ኣብ ሓደጋ ዝእቱ ኩሎም መከራታት ብልዕልና ተፈፂሙ እዩ ማሕበራዊ ህይወትና ማሕበራዊ ጉዳይና ተዘሪጉ እዩ ፖለቲካና ብኡ ልክዕ ኢኮኖሚና ብኡ ልክዕ ሓድነትና ብኡ ልክዕ ካልኦት ዓቕምታትና ኩሎም በዚ ደረጃ እዚ ኣብ ከቢድ ሽግር ክነኣቱ ገይሮምና እዮም እቶም ፀላእትና ይኹን እምበር እዚ ከቢድ ዋጋ እዚ ከፊልና ኣብቲ ሕጂ ዘለናዮ ደው ክንብል ገይርና ኢና ኣብቲ ሕጂ ዘለናዮ ደው ኢልና ናብ ዝሕሸ ነገር ከይንኸይድ ከዓ ኣብ ውሽጥና ዝተፈጠሩ ዝተፈላለዩ ሽግራት ኣብ ከቢድ ናይ ህልውና ሓደጋን ፈተናን ክነኣቱ ከዓ ገይሮምና ኣለዉ ስለዚ እዚ ተቃሊስና ከም ህዝቢ ክንፈትሖ ኣለናና ንስኹም ከም ናይ ፀጥታ ሓይሊ ከም ሰራዊት ኣብዚ ጉዳይ ዘለኩም ነገር እንታይ እዩ እቲ ብድምሩ ዝቐርብ ዘሎ እና ቅድሚ ዝኾነ ይኹን ነገር ብመሰረቱ ህዝቢ ትግራይ ኩሉ ግዜ
هلونو زرقاقز كم هزبي حدنتو سمرتو أتناخيرو كلهم تنفتناتات كم حدا أكل كوينو إنما مكتين هذه مسير حجفتات إنكارنا يا تشجرت في الترزلة حجفت حدنتنا يتشجر في الترزلة حجي أو كلاتنا تجارز خدنا سباتيو وشتنا شجر في الترزلة كم هزبي زي لما نايو كاب قعدنا كاب تغلى هوتنا وتزولي نجار وشتنا يخسّتل إزي زيرو أب تهزبي يتصعن أب تجاري يتصعن مفتوح خان إحنا تجاروكم هزبي إن خن فتحوا زقباء نجرجن بستفعل عليه أو دادبا بستفعل عليه نايك ألسي بستفعل عليه ناي مخته لأخ حزنا في تسرح زلنا أكلات سلا زلنا بصحيتنا انتاينا خنقبر زقباء زول نجاريو زل عرض الله ناقد زخون يكون نجار عاوز يقول لا تنارد خن جورز قبلنا قد ما كل إنه علنا متياقي حدا انتهي مالته إيه أبتحجز اللخونتات بعلنا قلنا كم ودابا كوني خل انتهي أمتم حسرتاتنا نتحجز في الترز الله زرقرق نخف التر مخنيات ذخونو أو وشتنا أفت محبر سب أب بعلنا أب دقنا أب حواتنا تايمتم كل ثلاث تايمتم شجرات مخنيات كلاتنا نايت شجر مفتح يكون كون تقوينا كلاتنا نتشجر بزقبا أم مفتح زز خالنا يخنا بركة تقوينا أفت شجر أفاتاترو نتشجر مخنيات خون زلوا نجاراتن بزقبا كنفول يمكن كنكل لنا تشجر بوليتيكالي تشجر بوليتيكالي بوليتيكاو مرحنة استفتر شجري خيد خاء استفعل عليه ملك إن حزة نهزبنا زهوخ عريو شاف صخده كابنا يتجري بوليتيكا قعزو لمدي وس زوله خناتاتنا تفتر خيدل إذن متى يخم زخون زلوا إذا خم إنا خم هزوخن فتحوا مفتحي أخن تاي إلا أنا حسبن كلل مفتحيو كاب هزبي مفتحيو تهزبي مفتحيو كم هزبي نتقول داي بزبا آخر أخلناي أبزي كلاتنا خن نوعلنا خن رأخن كللن زلا علو نجارات نيرو مصطفى عليه سبات افتح جزر لخنتات زلوهم تنتاني زلوهم حساب زلوهم مركز استفعل عليه نمتا استفعل عليه خوينو نمتا استفعل عليه خوينو نمتا يتبتينو تتأمير زناورا نجار نمتا يتبتينو السون كرر يأخذ كللن مغنياتو تم عتوز بحال زنورو بستفعل عليه من قدي من أسينا داناجر كيخون من أسيت راح يكون زخون سب داناجر كيخون أفتو قد يزلو الرأي أفتو قد يزلو أما الله خطأ بستفعل عليه من قد خزاوة عنا جبر كيخون ناي سبات التحساس باخبتن ناي سبات ناي لومد قعزنا حدنتنا زبتن زتفعل عليه التحساسات كفت أورو زخور اللوزلو مخنياتات انتايا أبزي كلاتنا خمينا خنقالس كنفتش كنكللنا خنرق كنكللنا يلي زعمن مخنيات كلاتنا تقارينا كلاتنا نزا تاتقراي معريات بتصحنا كلاتنا خم تقارو بهلونا تقرائنا هلونا نازراقت تقمنا زراقت إذا يودي استفعلاليو وصأتوا ولا التحساسباتات كما إن أخن اليوم كم هزبي بدن بمرأي اللي ناي بدن بمحسابي اللي ناي
እዚህ ጌርና ናፍትና ይባዓልና ናይ ሰራዊት ዝቀረበ ሕቶ ንስኹም ከም ሰራዊት መራሕት እንታይ ኢኹም ንስኹም ዝብል ሕቶ ቀሪቡሎ ተን ሕቶ ሓደ በሓደ መልስ ስለ ዝኾነ ገለገሊ ዘረባታት ማለት እዩ ተዋና ነገር ተን ሕቶ ሓደ በሓደ መምላስ ሓደ ነገር ኮይኑ ከም ሓሳብ ካብ ዝገዛዚ ዝወስዳ ኣነ እንታይ እዩ እዚ ጉዳይ ኮንሰርን እዚ ከም ትካል ሪኢኹም ከም ትካል ትኹረት ሂብኩም መፍትሒ ክትገብርሉ ዝግባእ ነገር እዩ ዝብል መልእኽቲ ንምሕላፍ ይትዋና ካብቲ ገዛ ዝመፀ እሱ ወሲደ እዛረብ ዘለኹ እሱ ተቐቢለ እዛረብ ዘለኹ እዚ ናይ ብግለይ ጥራሕ ዘይኮነስ ከም ትካል ነቶም ካብቲ ህዝቢ ካብቲ ማሕበረሰብ ዝለዓል ዘለዎ ሓሳባት እንታይ ማለት እዩ እንታይ እቲ ኣብ ዘሎ ሽግር ኣብቲ ምፍታሕ እንታይ ኢና ንሕና ዘንጊዕና እንታይ ኢና ደኺምና እንታይ ኢና ፅቡቕ ሰሪሕና ብደንቢ ፈሊሕና ክንሰርሕ ኣለና ኢለ ስለ ዝኣምን ማለት እዩ ከም ወታደራዊ ኣመራርሓ ግን ከም ወታደራዊ ኣመራርሓ ናይ ነፍሲ ወከፍ ሰብ ኣነ ክዛረብ ኣይክእልን ግን ከም ቦዲ ከም ኣካል ብዙሕ ዝተዛብዐ ቅዋም የብልናን ኣብቲ ሕጂ ዘሎ ናይ ትግራይ ፖለቲካ ብዙሕ ዝተዛብዐ ቅዋም የብልናን ሃት ተበለ ፋታትሕኡ ሃት ተበለ ነቲ ጉዳይ ከመይ ሃንድል ንገብሮ ከመይ ንፍታሓዮ ከመይ መልክዕ ነትሕዞ ብምንታይ መንገዲ ክፍታሕ ዝኽእል ኣውዚታት ዝተፈላለዩ ፈላላይ ክህሉ ይኽእሉ እዮም ዝተፈላለዩ ሓሳባት ክህሉ ይኽእሉ እዮም ኣብቲ ሕጂ ዘሎ ናይ ትግራይ ፖለቲካዊ ሽግር ግን ከም ሰራዊት ጠቕላላ ይኹን ከም ላዕለዎት ናይ ሰራዊት ኣመራርሓ ኣፈላላይ የብልና እዚ ክትፈልጡ ኣለኩም እዚ ኣብ ዝተፈላለዩ ሰባት ዝተፈላለየ ነገራት ይለዓል እዩ በብግልና ንበሃሎ ማለት እዩ እሱ ባህርያዊ እዩ በብግልና ብነሪኦ ድኽመታት ከምኡ ኢሉ ሰብ ክመዝነና ስሕተት የብሉን ጉቡእ እዩ ኣብቲ ጉዳይ ምፍትሑ ዝፈርሕ ሰብ ተልዩ ትፈርሕ ኣለኻ ክበሃል ሽግር የብሉን ኣብቲ ጉዳይ ዝዘናጋዕ ሰብ ተልዩ ትዘናጋዕ ኣለኻ ክበሃል ሽግር የብሉን ዝቐረበልና ነቐፌታስ በብግልና ይኹን ምናምን ንምንታይ ቀሪቡ ክብል ደልየኩምኩን ከምኡ ኢሉ ምቕራውስ ሽግር የብሉን ትኽክል እዩ በብግልና መምስ ናይ ባዕልና ባህርያት ተተሓሒዙ መምስ ናይ ባዕልና መፍትሒ ንብሎ ኣካይዳ ተተሓሒዙ ዝቐርብ ሓሳብ ወይ ድጋፍ ጽቡቕ እዩ ሽግር የብሉን ክንሪኦ እውን ዝሕግዝ ስለ ዝኾነ ከም ሰራዊት ግን ኣብዚ ኣይና ተማይጥና ላዕለዎት ኣመራርሓ እቲ ብዙሕ ዝረወሉ ዘሎ በቲን ብዙሕ ዝረወሉ ዘሎ ውሳነ ተወሲኑ እዩ ውሳነታት ብመሰረቱ ኣብቶም መሰረታዊ ውሳነታት ኣፈላላይ የለን ኣብ ገለገለ ንጥታት ኣፈላላይ ክህሉ ይኽእል እዩ እዚ ባህርያዊ እዩ ሰብ ከከም ዝመስሎ ነቲ ነገራት ኣፋታትሕኡ ዝተፈላለየ ሓሳብ ክሕዝ ይኽእል እዩ ኣብቲ መሰረታዊ ድምዳሜ ኣብቲ መሰረታዊ ውሳነታት ግን ዝፍለ ወታደራዊ ኣመራርሓ ዝፍለ ላዕለዋይ መሪሕነት የለን እንተልየሙን ብጣዕሚ ውሕዳት ክኾኑ ይኽእሉ እዮም ስለዚ እዚ ወታደራዊ መሪሕነት ካብቲ ናይ ህዝቢ ስምዒት ካብቲ ናይ ህዝቢ ትግራይ ድልየት ወፃኢ ብዝኾነ ተፅዕኖ ብዝኾነ ድልየት ናይ ግሉ ይኹን ናይ ቡድን ሒዙ ካብ ናይ ህዝቢ ትግራይ ጉዕዞን መንገድን ወፃእ ብካሊእ መንገዲ ናይ ባዕሉ ድልየት ንምምላእ ክኸይድ ዝደሊ ላዕለዋይ መሪሕነት የለን እዚ ርግፀኛ ክንኮን ክንከል ኣለና ውሽጢ ውሕዳት ክህሉ ይኽእሉ ይፍለጥን ከም ሰራዊት ከም ላዕለዋይ መሪሕነት ግን ኣፈላላይ የብልናን
نتقدّاي نريء له مرئي نتقدّاي نلقح له ملكئي أفلا لا يبلان كم تزولكم مزنقع مقلطاف بزي فتح بزي يكون زبل استفلا لي نجر كل خلي سلازي نمنتاي دا زنقعهم سراويت وسانه نمنتاي زنقعهم تشجر مفتاح زبل يوتي وانا حتى يمثلني حالتنا يتقرا شجر استواساسبي كوين زول حدي تشجرنا بتكل كنجنزو كنكللنا انما نميلنا يكونان كم تجارو حابرنا هنبر كم تجارو شجرنا حابرنا هنفتح كم تجارو ناب حادث تحساسبا خنمص كم تجارو تي اوشتنا تفطير زلو ناي حساب بتتان كنكو سلازلنا كنكب سلازلنا نسي زواصنا مكب مفرراج مسداد شماشم مهاب بزح تقامي يخون زقاقي حواتنا زقاقي بصوتنا زقاقي عرختنا انت اللي امون تمهاهير كاي زخون سب زخون حساب كحز مسلي اقديد كازي حزي زي تحستو لي كونن كابنا يهزب طقم الربحان وصا نايب على طقم الربحان اقدمك نايب على طقم الربحان بمقدام لنا حزبي دليت رغيسكا لنا حزب دليت غديخا مسألة تسلفكا انصار حزبك تسلفتهم كخالي زرباي خنقاله سزلنا خم حزب نسي خنقاله سزلنا خم حزب مالت ترادادينا كلاتنا تغارو مالتي حجي ملك اوصيم كمي كم نفالال قريصم اوشتنا نفاس اتيم بزتفالاليه تحساسباتات كنفالال انديم صعرو زلو نزي اكوينا خنقاله سازغبا نزي ازي كنا خنصف حازغبا نزي اينا كنصبا زغبا كما يتصبب او اينا خنحسب زغبنا توحلنا ويزليو تطببو يزليو تمكعالو يزليو مخنياتو ناي تግራይ ዕድል ናይ ትግራይ ህልውና ናይ ትግራይ ቀጻሊ ዕድል ኣብ ተጋሩ ዝምስረት ኣብ ኩላትና ተጋሩ ስለዚህ ኩላትና ተጋሪና ክንዕር ዝግባእ ኩላትና ተጋሩ ንምዕራይ እንታይ ኢና ክንገብር ዘለና ኢላውን ክንሓስብ ይግባእ እዚ መበገሲና ክኾን ክእል ኣሎ መበገሲና ክኾን ክእል ኣሎ እዚ ክንገብር ከለና ኣብ ውሽጥና ዝፍጠር ዝተፈላልዩ እዚ ንኸይንገብር ዝዕንቅፉ ፈተና ዝኾኑ ሽግራት ከም ዘለዉ ፍሉጥ እዩ ግን እዚ ንኽዕረ ናይ ኩልና ምትሕብባርን ናይ ኩላትና ብስለትን ናይ ኩላትና ጥበብን ናይ ኩላትና ከኣላይነትን ናይ ኩላትና بسولة تحساسبان يلينا إذا كم ببجس نوسر سلذي نحنا كم تدروا مرحتون إذا إحنا حسب لنا إلى إذا أمن مالت أوش تجارون يتشجر تفتير ذل نحنا تجارين أوشتنا بستفلا لي من قدي شجر تفتير ذلو نحنا تجارون أي بعلنا شجر مفتاح خاء مستوم صلاتنا بدق زلو إنه وصلوا مفتاحي عينات كن كيدين خل وجنا ناي بعلنا سبات ناي بعلنا سب مسخون أكلاتنا زلو شجرات المفتاح كنقالس إذا كم بجس غيرنا كم وتدراوي مريحنة جن مزنقعات تفتير يو
استفلاليو نجارات أبجمع جمعنا أو مازازنا تم نجارات كعب زوالس أي البوليتيكاو مريحنت بوليتيكاو شجر سلزقونت تقلال لا مبجسي تمفتحي وانت بوليتيكاوي مفتحي الناس لنا أمني بوليتيكاو مفتحين تقداي فتحه إذا أنا بوليتيكية تاتوانا قداي ناي بوليتيكية تاتي توانا نجر بوليتيكاو شجريو تمخنيات مفتحي ها بوليتيكاي بوليتيكا ها بوليتيكية تاتي ذل نحنا كم نايز أكلات تنزطيكم من صدام مخبار تايت شرح لهم وجن نفتح حدا وجلة نفتح حدا وجلة نفتح حدا حساب نفتح حدا حساب أوشت بستفاد أو استفلا ليو التحساسباتات نفتي ناولنا شجر نفتر تخوينا كم تزولكم نسخهم نايمج رشاش خال نهزبيكم أو حدا دولو مست بوليتيكية يتوازاوزو تبهايلنا خن مكر قبي أو زلنا طفاتنا وإن نحنا خن عري زقبنا أو زلنا شجراتنا كنفتح زقبنا كابزنت أرزي استفلا لي شجرات كهلو يخلي يوم زيوم كنفتحهم زقبا يزخون تفانقلتي زي مملاس لا ونثنا زي مملاس عبي أجندة نايتجارون دي عبي أجندة نايتجاري سؤال وتدرى مرحنة زدبرون يكونن لقيت وتدرى مرحنة العلواي مرحنة بوليتيكالينا تقديات كريئة مست بوليتيكا مرارحة مست بوليتيكا نايتجراي أقمت أتيونتي أبلا على ونثنان أو تفانا قلتنان زلوا شجر أم مفتاح كسعر كحسب قبي جناي تفتصمن تلا علاوي جزءاتنا يتملسن تفانا قلتناون ونبوتو ما يتملسن أب حمس ندي زلت بوليتيكانا صلاتنا أخو هنا يدري عزيم ما نحنا تنكاره نحنا حدنا نحنا حيلي يجي خدار أدور زقددو نحنا حيل مالت نايم الدردار منا مالت زين خي خون كافت بوليتيكا تفتير زول شجرني زين خي خون كاف نا يكون محويتنا خي نفتر تفتير زول شجرني زي كل تدمرونتي لا علاوتنا ذا مخبار زلوا مستسألاتنا ذكهونا زي مدلاي تتحيزو اتنهنا لعلاونتنا نخن معقوت زلنا عقم مدكام تتحيزو كرز قبو نقري احنا سيرنا انا بزح 10 غزي بلان وصيو 10 غزي تلم وصيو ግን ክሳኻይ ካለ ኒልና ንገድፎ ግን አይኮነን ስለዚህ መጨረሹ ምስ ህዝብ መምኻር تناي مجرد شام مارسي تشجر كفتح زي خلت خوينه مس حزبي تماخير كا زفتح له نجرنا ومتاون بعلوت بوليتيكا نازل له حلخلا هذا عبي شجري إذا كنا حزب تجري قداي تمرحنت كالت عيرون تزيك إلونا بحزبي زاروا انتهي نقبرز زي قبرز خلقات بوليتيكا ومرحنت تفت بوليتيكا ومرحنة زل أوسخاء كلنا نفلتينا أفت بوليتيكا ومرحنة استفعل عليه التحساسات سلزلو استفعل عليه انترست سلزلو أفتهم كل فوزخونو نهز بتقرأي حتى تخرج غيرك نهز بتقرأي عامي أو أزميتك نهز بتقرأي التحساسات أو زميتك عام خون غيرك نخفتسم سقط زقبر أكيداون يلا سلذي إذا كم حدا كم ناي وتدرى ومرحنة كوينة إزاره وكم ذلله بوانا نت مس بوليتيكا ومرحنة تتحيز كل رأس لزقبوت أجندة جن نعناون ملكة سلز خني أنا نخبر رأس سعر ذلله
ስለዚህ መርገጽኢኹም እንታይ እዩ መርገጽኢና ፍልጥ ከም ትዘልኩሁም ንምንታይ ዘንገኢኹም ናይ ሰራዊት ውሳነ ይተሓደ ናይ ሰራዊት ውሳነ እንታይ ማለት ናይ ሰራዊት ውሳነ ባዕሉ ኣፍቲ ትሕዝቶ ናይቲ ትርጉም ክንራዳእ ክንክለልና ሰራዊት ኣብ ጠቕላላ ዘሎ ናይ ትግራይ ፖለቲካዊ ኩነታት ዘሎ ጠቕላላ ናይ ትግራይ ፖለቲካዊ ሽግር መበገስ ገይሩ ይሕግዝ ዝበሎ ሓሳብ ቅሪብ እዩ ይሕግዝ ዝበሎ ሓሳብ ከምዚ ይኮነ ኣለዎ ኢሉ ኩላትና ዝበልናዮ ማለት እዩ ሕጊ ይኸበር ኢልና ኢና ስርዓት ሕጊ ይኸበር ሕገ መንግስቲ ይከበር ሕገ መንግስትና ጸላእትና ንኸፍርስዎ ብዝተፈላለየ መንገዲ ፅዕርዮም ንሰም ብዝቀደድዎ ቀዳዳ እናኸድና ክነስፍሖ ክንብትኖ የብልናን ክንዲ ዝከኣልና ፅበብና ብሕግን ስርዓትን ክንምራሕ ኣለና ሕግን ስርዓትን ከዓ ኣብ ስልጣን ይኹን ሕግን ስርዓትን ከዓ ኣብ ጠቕላላ ምሕደራና ይኹን ሕግን ስርዓትን ከዓ ጠቕላላ ሕጂ ኣብ ናይ ውዕል ፕሪቶርያ ዝተመስረተ ናይ ሰላምና ጉዳይ ይኹን ኣብ ኩሉ ከመይ እቲ ሕጊ ክኽበር ዘለዎ ኢሉ ዝሕሹ ዝብሎም ሓሳባት ኣቕሚጡ እዩ ካብቶም ላዕላዊ ግዝኣትና ይከበሩ ተፈናቐልትና ይመለሱ እዚኦም ኩሎም ውን ኣቕሚጡ እዩ ሕግን ስርዓትን ይከበር ሰላም ይሃሉ ምሕደራና ጥዑይ ይኹን ኣብዚ ዘሎ ንጥቅያት ሓደ እዚ ስርዓት ነትሕዞ እዚ ኩሉ ኢሉ እዩ ክብል ኣለዎ ክብል ከዓ ነይርዎ ኢሉ ኣሎ ሕጂ እውን ሓሳብና ዝተቐየረ ነገር የለን ካብዚ ዝተቐየረ ነገርስ የብልናን ድሓር ዝቐየርናዮ ነገር የብልናን ንቕይሮ ነገር እውን የብልናን ንምንታይ ኢና ዘይንቕይሮ እቲ ሰራዊት እኮ ትግራዋይ ጥራሕ ይኮነን ኣብቲ ብልሒ ጫፍ ኮይኑ ነቲ መኸተና ክዕውት ዋጋ ዝኸፈለ ዜጋ እዩ ዝሓይሊ እዚ ናይዚ ሓይሊ እዚ ድምፂ ናይዚ ሓይሊ እዚ ሓሳብ ናይዚ ሓይሊ እዚ ድጋፍ ንጎኒ ገዲፍካ በዓል ይፈልጥ ኢልካ ዝኽየድ ኣይኮነን ከምኡ ኢሉ ክኸይድ ዝደሊ ሓይሊ እንተልዩ ህዝቢ ትግራይ ናብ ሓደጋ ዝእቱ እዩ መኸተናን ቀጻሊ ጉዕዘናን ክትዓናቐፍ ጥራሕ ዘይኮነስ ከም ህዝቢ ህልውና ናብ ሓደጋ ከኣቱ ዝገብር ኣተሓሳስባ እዩ ስለዚ ኣብቲ ዝሓለፈ ናይ ፅንሰት ግዜ ናይ ጄኖሳይድ ግዜ ህዝቢ ትግራይ ከም ሓደ ኮይኑ ክዋጋእ ከሎ ዝፈጠሮ ሓይሊ ዝሓይሊ እዚ ናይቲ ሓድነቱ ናይቲ ወቕዓይነቱ ናቲ ናይ መኸት ሓይሉ ዝወለዶ ብልሒ ጫፍ እዩ ነዚ ኢሉ ዝወደዎ ብልሒ ጫፍ እዩ ሰራዊት እዚ ባዕልኻ ትፈልጥ ተባሂሉ ዝኽየድ ኣይኮነን ማንም ሰብ ፀሓይ በሪቓትለይ ሕጂ ኢሉ ኣገልግሎት ካብ ቅዒ ኢሉ ዝድርዮ ሓይሊ ኣይኮነን ናይዚ ሓይሊ እዚ ውሳነ ናይዚ ሓይሊ እዚ ድጋፍ ናይዚ ሓይሊ እዚ መፍትሕታት ዝኾነ ኣካል ዝኾነ ፖለቲከኛ ክሰምዕ ክቕበል ግቡእ እዩ ጌጋታት ተልዮ ናይ ምርዳእ ሓላፍነት ኣለዎ ካብኡ ዝሓለፈ ግን ኣይምልከተካን እዚ ጉዳይ እዚ ዝብል ዝኾነ ሓይሊ ክህሉ ግቡእ ኣይኮነን ትግራይ ትምልከተኒ ኢሉ እዩ ተወዲኡ ኣብ ጫፍ ናይ መስዋእቲ ዋጋ እናኸፈለ መስዋእቲ ከፊሉ ኣካሉ ጎዲሉ ካብዚ ዝተረፈ ከዓ ሕጂ እውን ተወዲኡ ንትግራይ ዝጠቅም ንክገብር ናይ ትግራይ ህልውና ክረጋገፅ ኣለዎ ኢሉ ከም ሓይሊ ተወዲኡ ደው ኢሉ ኣሎ ስለዚ እዚ ሓይሊ እዚ በዓል ይፈልጥ ኢሉ ዝኾነ ሓይሊ ኢግኖር ገይርዎ ወይ ንጎኒ ገዲፍዎ ከይድ ዝኽእል ኣይኮነን ስለዚ ውሳነ ናይ ሰራዊትና
እዚህ ማለት ግን ፖለቲከኛ ኮይና መማሓደሪ ኮይና ሙያተኛ ዝተፈላለዩ መስሪያ ቤት አቲና ባዕልና ንፍጽሞ ኢና ማለት ይኮን እዚ እንተ ኮይኑ ጥሕሰት እዩ ዝኸውን እዚ እንተ ኮይኑ ያው ባዕልኻ ነቲ ሕግን ስርዓትን ምጥሓስ እዩ ዝኸውን ኣግባብ ኣለዎ ስርዓት ኣለዎ ከመይ ከም ዝተሓጋገዝ ክኾነ ኣለዎ ትክክል እዚ ኢሉ ዝወሰነ ውሳነታት ዝውሰነሉ መንገድታት ኣለዎ በዚ መንገዲ እዚ ገይሩ ክፍጽሞ ዝግባእ እምበር በቢ መስሪያ ቤቱ በቢ ዝዕናዘረ ስኻቶ ስኻውፃ ስኻም ትገብር ስኻም ትገብር እናበለ ክኸይድ ማለት ኣይኮነን ስርዓት ኣለዎ መፈጸሚ ሕግን ስርዓትን ኣለዎ እዚ መበገስ ገይሩ ምስ ዝረኣዶ ኣካልና ተረዳድአ ክፈትሖ እዩ ሕጂ ኣብ ውሽጥና ብዝተፈጠረ ናይ ፖለቲካ ሽግር ምኽንያት ነንባዕልና ክንጋጨወሉ ነንባዕልና ክንፈራረጀሉ ንኽእል ኩነታት ዝተፈጠረ ኣሎ በቲ ይኹን በቲ ነዚ ክፍተት ዝገድፍ ነዚ ክፍተት እዚ ዘተኣናግድ እዚ መበገስ ጌርካ ነንባዕልኻ ናብ ምቅያም ናብ ምቁስሳል ንቐጻሊ ትውልድ ዝተርፍ ዘየድልዩ ምቁሳላት ዝገድፍ ኣካይዳ ክንከይድ ጉባኤ ይኮነን ውሕልና የድልየ ስርዓት የድልየ እዚ ክንገብር ከለና ናይ ግዜ ናይ ድኻም ናይ ዕርፍቲ ምስኣን ካልኦት ፀገማት ዘኽፍሉና ዋጋ ከም ዝህሉ ፍሉጥ እዩ ስለዚ ካብ ዘንጻር እዚ ዝተፈላለዩ ምዝንጋዓት ዝተፈላለዩ ሕፅረታት ገጢሙ እዩ ንፈልጥ ኢና ከም ዝዘንጋዕ እውን ንፈልጥ ኢና ቀልጢፍና ክንፈትሖ ከም ዝግበአና እውን ንፈልጥ ኢና ስለዚ እዚ ክንገብር ኢና እዚ ንገብር ከዓ ምስቲ ህዝቢ ኮይና ኢና ምስቲ ህዝቢ ኮይና ኢና ምስ ህዝቢ መቐለ ይኹን ካብ መቐለ ወፃእ ምስቲ ጠቕላላ ሕብረተሰብ ኮይና ኢና ንገብሮ ካብ ህዝቢ ተሓቢእና ይኮንና ንገብሮ ስለዚ እቲ ውሳነ ኣይገደፍናየን ዝጀመርናዮ ኣሎ ንትግብሮ ነገር ኣሎ እቲ ናይ ፀጥታ ናይ መቐለ እውን እቅድ ኣቂድና ናብ ስራሕ እናኣትወሉ ኩነታት ተማዕራሪ የሎም ሕጂ ተፈጢሩ ዘሎ ናይ ፀጥታ ሽግር ብጣዕሚ መሰከፍ እዩ እዚ ኩሉ እውን ምስቲ ስሩዕ ምሕደራ ዘይምህላው ምስቲ በብደረጅኡ ዘሎ መሪሕነት ዘሎ ቀውሲ ተተሓሒዙ እናበኣሰ መፂ እዩ እዚ ክንፈትሖ ኣለና እቲ ዝፍጠር ዘሎ ወንጀል ብጣዕሚ ዘግናኒ እዩ እዚ ክንፈትሖ ኣለና ኢልና እቶም ናይ ፀጥታ ሓይልታት ብሓደ ኮይኖም ብመሰረቱ ከዓ ህዝቢ ማእኸል ገይሮም ክንሰርሕ ኣለና ኢልና ትማሊ ኦሪንቴሽንና ክንህውዕ ኢልና ምስ ላዕለዎት ናይቲ ጥምር ኮሚቴ እዚ ከይዱ ከይዱ ናባኹም እዩ ክመፅእ እቲ ህዝቢ እዩ እቲ ስርዓት ዘትሕዞ እቲ ህዝቢ እዩ እቲ ዘሎ ናይ ፀጥታ ኩነታት በብኸባቢኡ ስርዓት ክሕዝ ዝገብሮ ብጠበንጃ እናዘርካ ኩሉ ሰብ ክትሕሎ ይትኽእልን እዚ ንኸይንገብር ዝዕንቅፉ ዝተፈላለዩ ነገራት ከዓ ኣሎ ነቲ ህዝቢ ናብዚ ከይሳተፍ ናብዚ ተወዲኡ ከይዓስል ናብዚ ከይዘምት ዝገብሩ ሽግራት ከም ዘለዎ ፍሉጥ እዩ ነዚኦም እውን ከመይና ንቃለሶም ዝብል ነገር እዚ እውን ክረአ ስለ ዘለዎ እዩ ስለዚ ኣብቲ ተፈጢሩ ዘሎ ናይ ፀጥታ ሽግር ብጣዕሚ ከቢድ እዩ መሰከፊ እዩ ብጣዕሚ ዘሕዝን እዩ ገለገሊኡ እዚ ሸለል ኢልናዮ ወይ ከምዘይ ጉዳይና ስለ ዝረአናዮ ኣይኮነን ገምጊምናዮ ርኢናዮ ግን እቲ ዘሎ ሕቱኽቱኽ ኣብ ውሽጢ እቲ መሪሕነት ኣብ ውሽጢ እቲ ፖለቲካና ተፈጢሩ ዘሎ ውዝግብ እቲ ሕጂ ዝተፈላለዩ ስማስም ተዋሂብዎ ነቲ ማሕበረሰብ ክፍረጅ ገሊኡ ናይ ገለ ገሊኡ ናይ ገለ ገሊኡ መንእሰይ ገሊኡ ነባር ገሊኡ ከምዚ ዓይነት ዝፈላለዩ ነገር ነቲ ህዝቢ ኣጀንዳ እናተቐረፀ ይወሃበሉ እዚ እውን ነቲ ዘይምርግጋእን ዘይምትሕጋዝን ኣብ ሓደ ሓሳብ ኮይንካ ነቲ ሽግር ንምፍታሕ ዝግበር
ناي حزبي وفر خيهلو مخنيات زخون زلو أوزي نتحقاقز يقبا أوزي نتحقاقز يقبا مالت نخالي نصبيو خالي كعري بقى خالي نتو قدايس خالي بعلوانا اللوس مزي خعريو إلنا خنصبي أي يقبا سلازي بعلوانا خنقورو خنقللنا تحزبي بعلو سلازي كم تزولكم ما تحزبي ممارض انتسينو بعلو فتحي يزولكم ما قدن يسو جن تحجز الله شجر نتو قداينا مفتاح فتناتاتكم ذل حسيبكم نتو قداي مفتاح قدميها بعلو خسلف مقبارون أدلاي يزخون سلازي مسلي تتحيد تحجز الله خناتاتسي نخلاتنا ببي درجانا قدميها زطف زحنا كم زخنا طفينا يكون وين احنا بتزفتر شجر نحنا زقطمنا نغير لنا نحسبين نخل ناهز تقرا شجر مش هز تقرا كنا نفتح لنا الا تقاليسنا حجون مش هز تقرا كنا نتشجر كنفتحو قالنا الا نحسب ابز تقرا يزمص معاتس كم تزولكم مو قدمينا انا يزقطب كوهم እና ወለን ሁሉ ይዝበጽሕ አብዚ ጥርጥር ዘሎ ሰብ የለን ማንሙ ነይ መሐር ይድነሳኻ خيرካ ሽጉጥጉጥ በልካ ተንበርክካ ናይ ግዜ ግዳይ ትዘይ ኮይኑ ኣይምሕረካ አውዚ ዝሸማገል ሰብ የለን ንፈልጠይና ሁሉ ነገር ስለዚህ ካብዘን ጻርዚ ንሕና ከም መራሕቲ ትጉዳይ ስለዚህ ነው ይፈልጠ ይኮነን ስለዚህ ተሰራዊ ዝወሰኑ መሰረታዊ ውሳነታት ኣለዋ እዘን ውሳነታት ዚን ናይ ሰራዊት ውሳኔ ይኮና ናይ ህዝቢ እዩ በመሰረቱ ናይ ህዝቢ ተኽንፈልጦ ዘለና ናይ ሰራዊት ናይ ገለን ወለምበር ናይ ህዝቢ እንዲዩ ተስተፋላለየ ስማስም ክወሃቦ ዝደልየ ዘለዎ እቲ ህዝቢ ዝደልየ ነገር ይፈጸም ይዝበለት ሰራዊት እቲ ናይ ህዝቢ መሰል ናይ ህዝቢ ላዕላዊ ክብርታትን ላዕላዊ ስልጣንን ይከበር ይዝበለት ህዝቢ እቲ ሰራዊት ካልእ ይበለን ስለዚህ እቲ ናይ ህዝቢ ላዕላዊ ስልጣን ክንካኤውልን ክኽበር ኣለዎ ፖለቲከኛታት እውን እዚ ክገብሩ ክእሉ ኣለዎም እዚ ምግባር ዝህሉ ሽግር ክንሕግዝ ኢና ኢሉ ሰራዊት እዚ ዝዕፀፍ ኣይኮነ ዝርሳዕ ኣይኮነ ዝዕፀፍ ኣይኮነ ዝርሳዕ ኣይኮነ ናኻብዚ ተበጊስና ምስቲ ህዝብና እናተራዳእና ክንገብሮ ኢና ኣዘንጊዕኹም ኢኹም ንኣብነት ናይ ከንቲባታት ናይ ገለንታት ናይ ግዜ ዓምዛዕ ዝቐርብ ሓሳባት ኣለዉ እዚ ርዱእ እዩ እቲ ጠፊእና ኣይኮነን ከመይ ይፈታሕ እቲ ኣብቲ መፍትሒ ዘሎ ነገር እዩ እቲ ክርአ ዝግብኦ ዘይሩ ግን እቲ ጉዳይ ስኢልካ ፅባሕ ድሕሪ ፅባሕ እናተባሃለ ከምኡ ኢሉ ክነብር ዝደሊ ሰብ የለን ከመይ ንሰርሖ መዓዝ ንሰርሖ ናይ ባዕልና ጉዳይ በቲ ናይ ባዕልና መንገዲ ኢና ንሰርሖ እቲ ኮንሰርን ናይቲ ህዝቢ ግን ኣፋጥንዎም ዘንጊዕኹም ኣይትፍፅምዎን ዘለኹም ስለ ዝኾነ እዚ ቅቡል ኢና ንገብሮ ኣብ ቁስላትና ኣብ ኣካሎም ዝጎደሉ ኣብ ስድራ ስዋኣት ኣብ ስድራ ተቃለስቲ ኩላትና ተጋሩ ከም ተጋሩ ዘይተቃለሰ ትግራዋይ የለን ተልዮም ውሕዳት እዮም ክኮኑ ዘይሩ ግን ነዚ ዝሰርሕናዮ ተኣምርን ዝኸፈልናዮ ዋጋ ዘቋሳስል ብፍላይ ከዓ ኣብቲ ዝበልሐ ጫፍ ዝነበሩ ኣካላት ከዓ ዕርዩ ዝነክእ
راح زي كورس بغيرو تقلالاتي اسيتنا حزب تግራይ ህልውና ኣብ ሓደጋ ዝእቱ ነገር ይመጽለው እዚ ክንቃለሰ ይግባእ እንታይ ኣኹም ትገብሩ ዘለኹም ኣብዚ ዝብል እዩ እዚ ሕሊፍና ክንዎ ዝግበአና ጉዳይ ኣይኮነን ማለት ኣብዚ እንታይ በደንብ ግልጽ ክንኮን ዝግበአና ኩላትና ንሕናስ በይና ይኮንና ተቃሊስና ሕዋትና ጎረቤትና ቤተሰብና መንደርና ጣብያና ወረዳና ትግራይና ከአቡ ሙላ እያ ተዋጋ ከፊላት እዚ ዝተኸፈለ ዋጋ ዘናሹ ዝኾነ ይኹን ሓይሊ ኣብ ትግራይ ከም ድላዩ ክጫድር ዕድል ክወሃቦ ዝግባእ ኣይኮነን ዝዕድል እዚ ክወሃቦ ዝግባእ ኣይኮነን ተጋጊ ክኾን ይኽእል መሲልዎ ክኾን ይኽእል ኮነኢሉ ክኾን ይኽእል ብዝመፀ ምፃእ ናብ መስመሩ ከኣት ኣለዎ ሰራዊትና እዚ ንክገብር ግዴት እዩ እዚ ንክገብር ግዴት እዩ ክንገብሮ ኢና ኸ ወይ ለሲልካ እናተዓገስካ እኮ ይንበር እናተዓገስካ ይንበር ስለዚህ ከም ተዓንተዎ ዝበልኩኹም ዝተፈላለዩ ሓሳብ ዘለዎም ኣካላት ተሊኦም ከም ተጋሩ ከም ሕዋትና ከመይ ንርድኦም ከመይ ንመኽሮም ከመይ ዝተጋገየ መንገዲ ከም ዝኾነ ምስኦም ንራዳ ስራሕ የድልየ እምበር ኣነ ኣብዚ ምሳኹም ምውዓል ምሳኹም ምዝራብ ዝተፈላለዩ ትርጉም ዝህቡ ኣካላት ከም ዝህሉ ፍሉጥ እዩ ይበሉ ኣነ ግን ንዓይ ኩርዓት ኢለ ዝኣምን ኩርዓተ እዩ ምክንያቱ ኣነ ከም ተጋሩ እየ ንዓኹም ዝኣምን እምበር በቲ ንሶም ዝከፋፍልዎ በቲ ንሶም ዝኸፋፍልና ስሌት እገለ ናይ እገለ እገለ ናይ እገለ ደጋፊ እገለ ንእገለ ቲፎዞ ከምኡ ገይሮም ሸንሺኖም ተራሕሕቕና ተፈራሪሕና ክንነብር ዝደሊ ሓይሊ ኮነ ኢሉ እዚ ምንም ጥርጥር የብሉ ከይንተሓዋወስ ኩሉ ዝሕለፍናዮ መከራ ኩሉ ዝኸፈልናዮ ዋጋ ከይንዕቅብ ከምቲ ልሙድ ስምረትና ከምቲ ልሙድ ሓድነትና ሓደ ንኸይንኸውን ብዝተፈላለየ ራእያታት ክንፈራረጅ ካብኡ ክንረሓቕ ካብኡ ምስቲ ተኸድካ ንእገለ ደገፈ ምስቲ ተኸድካ ንእገለ ከምዚ ኮነ ነቲ ተኸድካ ንእገለ ከምዚ ገበረ ብዝብል ተሰኻኺፍና ከምቲ ምስኻፍ ትብልዎ ዝነበርኩም ተፈራሪሕና ተፈራሪጅና ክንነብር ንዓይ ዘንብረኒ ህዝቢ ትግራይ እምበር ፌስቡክ ኣይኮነ ሚድያ ኣይኮነ ስለዚ ህዝቢ ትግራይ ግን ሓደ ክኾን ይደሊ ኣብ ህዝቢ ትግራይ ዝተፈላለዩ ረኣያ ሒዙ ዝከራኸሩ ኣካላት ክህሉ ይኽእሉ እዮም ንኩሎም የኽብር ሓሳቦም የኽብር ክሰምዕ ኣለኒ ከዳምፅ ኣለኒ ገይጋ ተኾይኑ እዚ ገይጋ ይክብል ኣለኒ ከም ትግራዋይ ግን ከኽብሮ ይግባእ ዝኾነ ሰብ ኣብ ዝኾነ መድረኽ እንተፀዊዕኒ ምኽረ እየ ዝልግስ ክኾን ዝግባእ እየ ዝብል ንስኻ ደኣ ከምዚ እንዲኻ ንስኻ ደኣ ናይ እገለ እንዲኻ ክብል ኣይደልን ስለዚ ክንነቅሕ ኢና ዘለና ኣብ ስር ተጋሩ ወይ በቲ ሕጂ ኣጀንዳ እናሰልዑ ዝውና ዘለው ነንባዕልና ክንፀያየፍ ነንባዕልና ብጎሪት ክንረአ ካብኡ ብኡ ልክዕ ርክብና እናሓርፈፈ ብኡ ልክዕ ውሽጣዊ ዝምድናታት እናተባላሸወ ከይድ እዩ ዝግበር ዘሎ
نزي خان أي لوطي حدا زي لوطي كلتن من سي كلتن أي قدم سب سلسة جزعم زعنا تبهله وا اسكما جمريا تجراينا نفكر تجراي عدنا تجراي هوتنا اسكنبل كابزي بقس ما نمسب كابزي تتوقيسو زي أنت حيزو بدحري تجراوي زخنا كله أفتنا يتجارو دليت أفتنا يتجراي دليت إذا عسر أفتا تجراوي نثنا مجمريا شجر أنت فتيرنا قل ناب حادث بسوينا نقريه سلذي قدم زخونه يكون نقر تجراي قدم زخونه يكون نقر تجارو دليتنا حدا يو زتقمنا حدا يو موازينا حدا يو كم حزبي إنا تفرجنا كم حزبي إنا تقفعنا كم حزبي إنا بسقعاتنا كم حزبي خاقن فتح واقع خفلنا نفتح حجي تناس أصاري زحشة سلام يكون تناس أصار زحشة خنتات كنبصح غيرنا نتزي حصرنا نتزي قودلنا نتزي فصمنا نقر نخنفصم أبز حشة نقر كنقمت زخلنا خنتات كنفتر كإلنا إنا نزيجن كنعقوي كألنا نزيجن كنعقوي كألنا سلذي ذخنا استودب محاور سب ذخنا جيجي هلو كم ودا بكتصرف سيترف كم جلسب كتصرف جبا يكونن ولدنا سيما مهربنا ولدنا بويا مهانيس أمنا ولدنا بويا معويمنا كابيز تفتر يوم زم كابز يوصيلهم حزبي كم حزبي ودا بكم ودا بتصرف بتزاواركم تزاوار يكون بقطع نبع علم يمصرف زلوا نبع علم يمزنعقوا زلوا نبع علم يمزواردو زلوا غوانا كو غواناي رحق زلوا كو رحقي ناتكا يكون ناتكا نناتكا صرف إلكاس نايب حق إن خالي سوى جنتنيا خوينكا كتقم يتخلن بفتصم متى عزازة بترح يزغم سلذي كل يوم نايم كم مدة كم سراوي صريفة منا كم بوليتيكية تاتي تصرف الله كم حزب يصرف الله مختنا يصرف الله زخفلنا يواقع يصرف الله ببقلنا ها كوارد زخل نجار كله يقولنا له وقال يكو سمعنا سقين بلنا الحجي سمعنا سكن ولون يبلنا نايقل ملعال لا أشجار إمبر أنا بقلي بمن النتي ذكرعه قدم زخون يكون نجار بتقراوي النتي يقرع بتقراوي النتي يقرع كم قل سبكا بمن النتي كا بزز صرح هو زحلف كو تاريخون يقرع زتهانتنا يو نخالي تنقد نخالي تقوله نخالي تشلم نبع الخاقن أنا يبهلني ناي حزب تجراي كواليتي وين حزب تجراي من النتيجة كاوي زبقس سب يمسكر الكامبر بعلها مسكار وين كاتمسي خاب تعزب تتأتيها خوم مسؤول خونه بزعب علنا ينزارب حلف تجارة لاي كل حزب تجراي خوم إيو تجراي كتنبر غيره بروحد حزب عندي بزح سأل أزلوا عندي زدخة إقتصادي زلوا عندي بزحات سأل أتبع عينهم تتوع عبد عندي نمت أيدي سأنيهم حدا تجراي كنت عسرت كنت إسرات سب كوينو نهلون واجاس لز خفدي زي حقي سلازي أبزي زلهم واجاز خفلكم أجركم سأنكم عينكم سأنكم أبصفاد على أكلاتكم عبي قد أسبس حكم
بتحجني كاجاتا رأسكم تدنلو كون يقول تخور علو نايب حق هلونا هز تقراي كاب سب خفلو زخن لعل زخفلكم خانكم كتخور أو تقلل لكم بزي نقرأ سلازي خيدو تنزروا فلوت آتير تنزور زحاتتكم نازروا عادي وسانة في الصمي تخبري عدنا مختنا زناشو مختنا زتعناقف استفعل علي استواساسو شجراتي في الترلو فتحي عري حاجزي حزب تجري وديكم أقول حزب تجري تسلفي إذي مس العلي زلوا يكون مساي زلوا يكون مستحتي زلوا يكون زبالة كافت حسبنا يوم كافت جمرنا يوم كافت وصلنا يوم بزبالة نهاري بزبالة عقمي بزبالة تبغسو كن فتصما زمكر سلازخونة تزربا بزبالة أخن فتصما زدفاف سلازخونة إذا مدرخ كابزن أرضي قبل زجورة كابزن أرضي قبل زجورة قلنا التحقاقس هذا نقدر كان للتحقاقس مالت تاي مالتي حزبي يوناي كل بعلوانا حيلة حزبي زلوا زخون حيلي أب زخون مندر كم دللا يزجبر انتليو كافت حزب اللي على دي خوين كافت حزب اللي على دي خوين أي بحقيقة حزب قلوة ديسين حزبي عاوزين تاينا نقبر زلنا نوعلنا نفتش اتمنى سينا دولية فلتيو اتمنى سينا خنا خورا لنا عد زلوتيو تسفانا ايو نتعد تقبلو نقدميت زقصل وحدش ولدي حدش حساب زلوي ما نمك تقمر لكن ما نمك تصاوت لكن كنفقد يبلنا لازم أسيد أتاز تسنكل تدي انتاي الناس رحتي ما نم تصاوت له تسنكل بقو انتاي الناس رحتي ما نم تصاوت له تخلو نجر واقع خفيلو نتقرأي نادي زبس حي أبو حاو انتاي الناس رحتي ما نم تصاوت له انتاي الناس رحتي سلادي ويدا زي تعدل خويدة تخناتنا حمس مساعتي ومبر نايت مدرخ بعلوانا كسي تمدسي نايت مدرخ بعلوانا سي مخنياتو أفتاو قن زرعنا يفتخنات السيو مرحنا ينبر السي تواسيو قبل معات أب سلام أب كله السيء هو سأزله نمت أيوه حدر ولد ما بسرعة الركب بسنة سرعة بسنة سرعة نوعنا قدمي أخنا معراري اللزقبا إن خابزن أرزي من إسينا كولا الكبل كسدد أبشقر كأتو تسفاخ سئن زغبرو زلو اتي تفطير زلو شجر نابز باس كولل كيتو نحجز زبل حدا حساب كنحز كنكل لنا سلازي مسدوم زملكتم اكالات مس مرحتنا يكون مس مسارحتنا نايتو قداي أشكال نت نايتو قداي حسوس النت نايتو قداي كبدت
بدن بخن حسولو بدن بخن رينا ناب تفصامنا تقلتيفنا خنشاغر ايتوانا ناي تامخري مأسريا تام أسريا الساعة زيا تام أسريت سلازي زيا كما يتفصام ديسكاسون غورا اذا حسونا يلو مستزقروكمو حاويرو نريو نغير كليو ببقلنا اول كاوزي زرحق حساب كم زي بلنا اول نأمن مالت نعينا ابنت أوزي خفتم ده يخيل كأي خفتم لنالدو زي ده خواني خيل زي ده يخوانن زبل ترت أرخ اللي خيليو نتحدث مساسال ترت أرخ اللي خيليو ننا يعلنا دخمة تنكارن كلوا ناي خيلي جن حاويرنا تماخيرنا سلن صرحه حاويرنا سلن وسن بناي قل سبات دخمة تنكارن راح زوسن أي هونن كم تكال وسينوي سراويت كو وسينوي كل سنة وسيني سراويت وسيني مالت بتزول كهم من قد مالتي سراويت وسنة وسنة كفاية فيخل ما نم كعص فيخل ما نم كعص فيخل مخنياتو نمن كن حق وسرعنا سراويت وسنة خنا عصف نمن كن حقوس بسرعة أبدي كيت أراتورو تمخرجن قلتفو زنقيعهم تاعهم تحاسو زلهم كايدهم تعيو قوتتو للهم ايوت مخري صبوت مخري تقبلنا لنا زبلت نخفات أنت قداي سرعات بزلوا من قدي تي أبتقرأ تفتيرو ذا الحتوختو من قستون كتنكر استفعل لينا هز تقرأ مقالة سودا بتاتون كتنكر هزبناون كابتي زقط ما زلوا شم كلل نامكرا نابسترجع نجر كشجاجر أنت خوينو تين حمس مخنياس خون زل نجر ولا نحنا بيننا نفتحية يكون أي يكون نبر مستي مسانا خوين نتمختز مرحة بوليتيكاو مريحنت أفت منجستي هالو أفتي كالي ناي بوليتيكاو دابتاتي هالو النام مسكالت كلهم تجارو خوين ناخذ فتحه قبوناي سلازي خابزن صارزي ناب سرح خنا اتينا تمخركم تقساتكم تردينا له يقني له يودي ويكاتي تدينا رمت دبل قالس تباري جواحتنا يكاتي معبل بارعين اسات بمرا شقدبيت وقاوين بالبار لما تدق القلس تباري جواحتنا يكاتيت معبل بارعين اسات بمرا